حدیث شریف توکا اتکا، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہر وھدی کہ میتی آرا دیستا کہ قبر کنگاینتے، اے قدر گریتگی، اے قدر گریتگی کہ آئی چمانی ارس کدی بند نہ بیتگاں۔ یک روچے یک شخصے ءَ جست کو کہ واجہ، دوزخ ءِ حال ءَ تو اشکنے تو اینچو نہ گریوے، اینچو کہ تو قبر ءَ را گندے گریوے۔ فرمائیتی کہ اے منی برات، اے منی برادر جان، قبر ہما خلوت خانہ ایں، قبر ہما تنہائی ءِ لوگ ایں کہ اودا اولی نظر کہ اسے خدائے بندہ ءِ سرا کپیتیں۔ اگر اولی نظر ءِ توکا بندہ خدائے نظرانی توکا مقبول بی تو آئی بیڑا پاریں، اور اگر اولی نظر ءِ گوما خدائے نظراں چہ بندہ